مگر تحریک پسندن ہند لباد لگت یم تحریک دشمن سامچ اسلام پسندن ہند لباس لگت یم اسلام دشمن سامچ سانن صفن مز ون ووت وقت اچھ تم پنو صفو مز نور دن مگر تمہ خاطر سارن کھڑا گھوان مزارن اچن یہ سہی سن جوان پن زو دن پن جان دن پن مال دن پن اولاد دن یہ کمہ خاطر یہ آلائے کلمت الحق خاطر یہ تم تحریک خاطر یس تحریک آز پہ نی بلکہ کنوہ شیتھ اکترہ پہ شروع آئی کر یت مزن اش نسل ہا نسل دیت حق خدا دیت چھنا سون مطالبہ آزادی چھنا سون مطالبہ یت کن لوکن ہز جذبات احساسات ترجمانی ہر سطحس پہ یوان کرن اس لیے تمام لوکو وون تمام تحریک نواز جماعت سو وون برملا کہ لوکو یمن رش روزیو آزادی سے رچ کر قربانی اس لیے چھس بہ تہ ونان کہ ساری کھت زیادہ یت مسجد ست سارے نماز پڑھ چھ پروگرام تمام علاقوں اند پت تمام مسلمان اپیل کرمت مگر خاص کر زن اند پت مسلمان انشاء اللہ پیش نماز پت پروگرام تھومت دیگر نماز بروٹ واتو ساری جامع مسجد انشاء اللہ سب صفائی انشاء اللہ ممبر تی صاف کر مسجد تی صاف کر پاک کرو زن یہ غیر اسلامی حرکت کر تم تم تی پاک صاف کر تم پتہ انشاء اللہ جمعہ تیاری کر انشاء اللہ جمعہ دہ کور اس اعلان جیارل کی طرف تی پروگرام انشاء اللہ کہ جمعہ دہ ہسا یوم تقدس یوم تقدس تم دہ سپد اند پہ مسجد مز پن گزو پن محلن گزو تم دہ سارے تحریک پسندن سارے علماء سارے بڑن بڑن اسلامی تنظیم بڑن بڑن تحریکی تنظیم تمام دعوت دم کہ انشاء اللہ تم سا جامعہ مسجد تو جامعہ مسجد مز کرو انشاء اللہ اجتماعی اخ جلسہ عام تی کرو ام حوالہ قومس بروٹ کن اہم اعلان ہم کیا چاہتے آزادی یہ ملک ہمارا ہے اس کا فیصلہ ہم کریں گے۔